بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و ثنا توں بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، مسند احمد دی حدیث ہے، بندہ جیڑھے ویلے مردے، مرݨ دے بعد بندے کوں قبر ملدی ہے، جیکوں آہدے ہو کہ بندے کوں جا ملدی ہے۔ جیڑھے ویلے بندہ قبر دے اندر داخل تھیندے، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام فرمیندن کہ منکر نکیر قبر اچ آ کے بندے کے سوال کرن۔ پہلا سوال تھیندے، من ربک، تیرا رب کون ہے؟ ݙوجھا سوال تھیندے، من نبیک، تیرا نبی کون ہے؟ تریجھا سوال تھیندے، ما دینک، تیرا دین کیا ہے؟ چوتھا سوال موجود نہیں۔ اور اے آخرت دی پہلی پوڑی ہے قبر۔ حساب کتاب بندے دا، سزا جزا بندے واسطے قبر کولوں ہی شروع تھی ویندی ہے۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ عنہ نبی پاک دے دوہرے داماد ہن، ڈبل ڄماترے ہن، ڈبل دوہرے داماد ہن، ݙو بیٹیاں دے گھر والے ہن، یکے بعد دیگرے۔ پہلی دھی دی وفات دے بعد ول ݙوجھی دھی وی حضرت عثمان کوں نبی سئیں ݙتی ہے۔ اور آپ خلیفہ ثالث وی ہن، تریجھے خلیفے وی ہن۔ اور آپ نے اپݨی زبان نال زندگی اچ کئی واری حضرت عثمان کوں جنت دی بشارت وی ݙتی ہے۔ اوندے باوجود انہاں دی حالت اے ہئی، کیفیت اے ہئی کہ جیڑھے ویلے قبر توں گزرن ہا، قبر تے ٻہہ کے اتنا روندے ہن، اتنا روندے ہن، اتنا روندے ہن کہ حالوں بے حال تھی ویندے ہن۔ چولا انہاں دا پُس ویندا ہا، ݙاڑھی انہاں دی پُس ویندی ہئی۔ لوگ پچھدے ہن کہ تساں اتنا کیوں روندے ہو؟ حضرت عثمان جواب ݙیندے ہن، القبر اول منزل من منازل الآخرۃ، قبر آخرت دے پوڑیاں وچوں پہلی پوڑی ہے۔ جیڑھا ایندے اچ کامیاب تھی ڳئے، او اڳوں تے وی کامیاب ہے، جیڑھا ایندے اچ ناکام تھی ڳئے، او اڳوں تے وی ناکام ہے۔ پہلا سوال رب کون ہے؟ ݙوجھا سوال نبی کون ہے؟ تریجھا سوال تیرا دین کیا ہے؟ انہیں قبر دے سوالیں کے پتہ لڳدے کہ ساکوں زندگی گزارݨی ہے تے اے ترائے چیزاں ساکوں زندگی اچ سکھݨیاں، کیونکہ انہیں ترائے چیزاں دا اساں جواب ݙیوݨا۔ ساݙی زندگی دا پہلا مقصد اساں رب کوں سنڄاݨݨا ہے کہ رب کون ہے، کیونکہ اڳوں پچھ گچھ تھیسی۔ ساݙی زندگی دا ݙوجھا مقصد اساں نبی کوں سنڄاݨݨا ہے کہ نبی کون ہے، کیونکہ اڳوں سوال تھیسی۔ ساݙی زندگی دا تریجھا مقصد کہ اساں دین کوں سکھݨا ہے، دین کیا ہے، کیونکہ اڳوں دین دے بارے سوال تھیسی۔ چلو حدیث پوری کر چھوڑاں۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، بندہ جواب ݙیسی، اللہ ربی، میݙا رب اللہ ہے، و نبیی محمد رسول اللہ، اور میݙا نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ الاسلام دینی، میݙا دین اسلام ہے۔ فرشتے اللہ تعالیٰ دی بارگاہ اچ ونڄ کے عرض کریسن کہ تیݙے ایں بندے تریہے سوالیں دا جواب صحیح ݙتے۔ اللہ تعالیٰ فرمیسی، ایویں کرو، سب توں پہلے ایندی جیڑھی پوشاک تے کفن تے چادر ایکوں ایندے رشتہ داریں پوا چھوڑی ہے، او لہاؤ تے لہا کے ہک جنت دی پوشاک پوا ݙیو۔ ول ایویں کرو، ایندی میت، ایندے جنازے، ایندے وجود کوں تھوڑا جیہا اتے کرو، تے اے معرکہ تے ایکوں تلے ایویں کچی زمین تے سما ڳئے، مٹی تے۔ لیکن ہݨ چونکہ میݙے سوالیں دے جواب صحیح ݙتن سی، جنت دے وچوں مخمل دا آرام دہ او بستر جیڑھا دنیا اچ کہیں بادشاہ نے وی نہ ݙٹھا ہووے، ایندی کنڈ تلے وچھا ݙے۔ ول نبی علیہ السلام فرمائے، ایویں کرو، وافتحوا بابا من النار، ایندی قبر دے وچ ہک کھڑکی کھولو، ہک سوراخ کھولو، جیڑھا جنت دو ویندا ہووے۔ قیامت تے جݙاں پئی آسی، حساب کتاب تے جݙاں پیا تھیسی، اے او تک کیا کرے، اے جنت دی خوشبو حاصل کریندا رہے۔ اور جیڑھا بندہ آکھسی، میکوں میݙے رب دا پتہ نہیں، میکوں میݙے نبی دا پتہ نہیں، میکوں میݙے دین دا پتہ نہیں، اوندے بارے کیا ہے؟ بھئی ایویں کرو، ایندی پوشاک ایندی رشتہ داریں آلی لہاؤ تے جہنم دی بھا دا کفن ایکوں پواؤ۔ ول ایویں کرو، ول ایندے تلے ہک جہنم دا بسترا وچھاؤ۔ ول ایویں کرو، ہک سوراخ کھولو جیڑھا جہنم دو ویندا ہووے، اے قیامت تک جہنم دی تپش برداشت کریندا رہے۔ اے ترائے سوال ہن، اساں جنہاں دی تیاری کرنی ہے۔ میں تساں ساریں کولوں ایویں ہک کولوں گھن کے تے آخر تک میݙا سوال ہے ساریں کولوں، کیا انہاں ترائے سوالیں دے جواب ساکوں تیار ہن؟ کیا ساکوں پتہ ہے کہ ساݙا رب کون ہے؟ کیا ساکوں پتہ ہے کہ ساݙا نبی کون ہے؟ کیا ساکوں پتہ ہے کہ ساݙا دین کیا ہے؟ ساکوں ساݙی دکان دا پتہ ہے، ساکوں ساݙی فصل دا پتہ ہے، ساکوں ساݙے خاندان دا پتہ ہے، ساکوں ساݙے رشتہ داریں دا پتہ ہے، ساکوں نشے دا پتہ ہے، ساکوں دنیا دے دھندے دا، روزی کماوݨ دا، ٹھڳ مارݨ دا پتہ ہے۔ نہیں پتہ تے ساکوں رب دا نہیں پتہ، ساکوں رب دے رسول دا نہیں پتہ، تے سمجھو ساکوں رب دے دین دا وی نہیں پتہ۔ اے ترائے چیزاں، اکھیں رب نے تہوں ݙتن، کن رب نے تہوں ݙتن، زبان رب نے تہوں ݙتی ہے، وجود رب نے تہوں ݙتے، صحت رب نے تہوں ݙتی ہے۔ ساکوں اتھاں زندگی سکھی گزارݨ واسطے رب نے نعمتاں تہوں ݙتن، تاکہ اساں سنڄاݨوں کہ رب کون ہے، اساں سنڄاݨوں کہ ساݙا نبی کون ہے، اساں سنڄاݨوں کہ ساݙا دین کیا ہے، اساں محنت کروں۔ حضرت خباب کے پچھو جئیں کنڈ چھلنی کرائی ہئی، اوندی کنڈ چھلنی تھئی ہے، زخمی زخمی تھئی ہے۔ رب کوں سنڄاݨݨ اچ، رب دے رسول کوں سنڄاݨݨ اچ، رب دے دین کوں سنڄاݨݨ اچ۔ حضرت خبیب کے پچھو، تختہ دار تے چڑھ ڳئے، رب کوں سنڄاݨݨ اچ، رب دے رسول کوں سنڄاݨݨ اچ تے رب دے دین کوں سنڄاݨݨ اچ۔ نبی صلی اللہ علیہ وسلم نے ݙٹھے، ہک ݙینہوار حضرت عمر تورات دا ٹکڑا چاتی ٻیٹھے ہن۔ تورات او کتاب ہے جیڑھی آسمان توں آئی ہے، اور او کتاب ہے جیڑھی حضرت موسیٰ علیہ السلام تے آئی ہے۔ تورات دا ٹکڑا چاتی ٻیٹھے ہن، مطالعہ ٻیٹھے کریندے ہن، پڑھدے ٻیٹھے ہن۔ تے نبی کریم دی نظر پئے ڳئی ہے تے آپ دا چہرہ رتا لال تھی ڳئے، آپ غصے کے بھریج ڳئے۔ حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ آہدن، اوئے عمر، تیݙی اماں تیکوں گم پاوے، کیا تیں نبی کریم دا چہرہ نہیں ݙٹھا؟ اما تریٰ وجہ رسول اللہ، تیں اللہ دے نبی دا چہرہ نہیں ݙٹھا؟ اللہ دے نبی دا چہرہ کاوڑ کے کیویں تھیا پئے؟ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ نبی دے چہرے دو ݙٹھے تے نال آہدے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ورسولا۔ ہݨ قدرتوں مینہہ آ ڳئے، میں بس ہی کراں، تساں ٻاہر نہیں ونڄ سڳدے۔ چلو 5 دا منٹ، میں ایویں 5 منٹ وچ بات مکیندا پیاں۔ ایہا ہک بات تاں سمجھو ذرا۔ حضرت سیدنا عمر آہدن، ݙیکھݨ ٻیٹھو ذرا۔ میکوں پتہ ہے تہاکوں جلدی کائنی، تساں بڑی محبت نال آئے ہو، لیکن ول میکوں احساس ہے انشاءاللہ۔ حضرت سیدنا عمر نے، ہݨ میری بات سمجھیسو تو میں جلدی مکیساں۔ حضرت سیدنا عمر تورات دا، تورات کئیں بھیجی ہے؟ اللہ سائیں۔ کئیں بھیجی ہے بھائی جان؟ اے کہیں مولوی دی لکھی ہوئی کتاب نہیں۔ کئیں بھیجی ہے؟ حضرت عمر چاتی ٻیٹھے ہن تے نبی دا چہرہ رتا لال ہے۔ ہیں؟ حضرت سیدنا عمر تورات دا ٹکڑا چاتی ٻیٹھے ہن، نبی دا چہرہ رتا لال ݙٹھے نے تے فوراً آکھݨ لڳ ڳئے، اللہ دے نبی خیر تے ہے، پریشان تھئے ٻیٹھے ہو؟ اللہ دے نبی، میں عمر راضی ہاں اللہ دے رب ہووݨ تے، میں راضی ہاں تہاݙے رسول رسول ہووݨ تے، میں راضی ہاں دین اسلام ہووݨ تے، یعنی تورات میں چھڑی پڑھدا ٻیٹھاں، تورات تے میݙا عقیدہ کائنی، تورات کوں میں عمل دی نیت نال نہیں پڑھدا ٻیٹھا، علم اچ اضافے واسطے میں مطالعہ ٻیٹھا کرینداں، لیکن میݙا ایمان اللہ کریم دے رب ہووݨ تے، میݙا ایمان تہاݙے نبی ہووݨ تے، میݙا ایمان اللہ دے دین دے اسلام ہووݨ تے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا، عمر، میکوں تیݙے ایمان اچ شک نہیں، کاوڑ ایں واسطے کیتی ہم، قرآن دے خوجے تورات جیڑھا کھولے، او قبر دے سوالیں دے جواب کیویں تیار کریسی؟ قرآن دے خوجے تورات کھولے، سوالیں دے جواب تیار نہیں تھی سڳدے۔ تے قرآن دے خوجے میں ساری زندگی اپݨے مولویں دی لکھی کتاب پڑھدا رہواں، میݙے کنے سوالیں دے جواب تیار تھی ویسن؟ میں ساری زندگی اخبار پڑھے، میکوں کیا پتہ سوالیں دا جواب کیا ہووے؟ میں ساری زندگی مولویں دی لکھی کتاب پڑھی ہے، میکوں کیا پتہ؟ من ربک تاں قرآن اچ ہے، من نبیک دا جواب تے حدیث اچ ہے، ما دینک دا جواب تاں قرآن و حدیث اچ ہے۔ اوندے تاں میں نیڑے کݙی نہیں ڳیا۔ تورات چاتی، ہݨ اڳلے جملے سݨیے ذرا۔ نبی کریم علیہ السلام فرمائے، بھلا یار عمرا، تورات چاتی ٻیٹھائیں، تورات چاتی ٻیٹھائیں۔ اگر تورات والا نبی وی اڄ جیندا تھی کے آ ونڄے ہا، جیندا ناں حضرت موسیٰ علیہ السلام ہا، اگر ایں پاسے حضرت موسیٰ کلیم ٻیٹھے ہوون ہا، ایں پاسے میں آمنہ دا لال ٻیٹھا ہوواں، میݙا چہرہ چھوڑ کے اگر توں حضرت موسیٰ دے چہرے دو ݙیکھیں ہا، لضللتم عن سواء السبیل۔ میݙا چہرہ چھوڑ کے موسیٰ کلیم دے چہرے دو ݙیکھیں ہا، اللہ تیکوں سدھے راہ کے گمراہ کر چھوڑے۔ میں جیڑھی ڳالھ سمجھاوݨ چاہنداں، تہاکوں سمجھ کائنی، ہݨ سمجھنا۔ اے میرا پیارا عمر، عمر جیہاں جوان کتھاں تے توں میں کتھاں۔ میں ڳالھ ہݨ سݨیساں۔ عمر کتھاں تے توں میں کتھاں۔ نبی سئیں عمر کوں سمجھیندے پئن، اللہ پاک دے رب ہووݨ تے راضی، نبی دے رسول ہووݨ تے راضی، دین دے اسلام ہووݨ تے راضی ہیں۔ اللہ دا قرآن پڑھݨا تے سمجھݨا پوسی، اللہ دے نبی دا فرمان پڑھݨا تے سمجھݨا پوسی۔ ایہو زندگی دا حصہ ہے۔ رضیت باللہ ربا، ایمان دی نشانی ہے۔ بندہ زندگی اچ جے تئیں نہیں مردا، ایہو کجھ آہدا رہوے، اللہ میں تیرے رب ہووݨ تے راضی ہاں، اللہ میں تیری ونڈ تے راضی ہاں، اللہ میں تیری قدرت تے راضی ہاں۔ یا اللہ، تیں میکوں ٹنڈا بݨائے میں راضی، تیں میکوں لولا بݨائے میں راضی، تیں میکوں بے اولاد بݨائے میں راضی، تیں میکوں بے عقل بݨائے میں راضی۔ اے اللہ، تیں جیڑھی ونڈ بݨائی ہے، میکوں پندا بݨائی، تاں وی میں اللہ کریم تیرے اتے راضی ہاں۔ اللہ دے من ربک دے سوال دا جواب او بندہ تیار کریسی جیڑھا زندگی اچ میݙے رب ہووݨ تے راضی رہسی۔ اللہ دے گلے کرݨ والا من ربک دا جواب نہیں ݙے سڳدا۔ اللہ ریڑھے چلاوݨ تے لاوے تے تاں وی اللہ دی ونڈ تے راضی، اللہ رکشے چلاوݨ تے لاوے تے تاں وی اللہ دی ونڈ تے راضی، اللہ رات دا بکھا سماوے تاں وی اللہ دی ونڈ تے راضی، اللہ بیماری اچ مبتلا کرے تے تاں وی اللہ دی ونڈ تے راضی، اللہ صحت ݙیوے تے تاں وی اللہ میں راضی ہاں۔ حدیث پاک اچ آندے، بندہ جے آہدا رہوے، اللہ میں راضی ہاں، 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 ہر تیرے فیصلے تے راضی ہاں، اندھاریاں ݙیویں میں راضی ہاں، بارشاں ݙیویں میں راضی ہاں، پکیاں فصلاں تباہ کریں میں راضی ہاں، ݙینہہ کوں رات اچ تبدیل کریں میں راضی ہاں، رات کوں ݙینہہ اچ تبدیل کریں میں راضی ہاں۔ حدیث اچ آندے، اللہ اے جݙاں خوش ہوندے، اللہ اے جݙاں خوش ہوندے، اللہ اے جݙاں خوش ہوندے، بندہ زمین تے آہدا ٻیٹھے، اللہ میں راضی ہاں، اللہ میں راضی ہاں، اللہ میں راضی ہاں، اللہ میں راضی ہاں، اللہ میں راضی ہاں۔ عرش دی طرف آواز آندی ہے، فرشتیو، تساں گواہ بݨ ونڄو، میں وی بندے تے راضی ہاں۔ جیڑھا بندہ اللہ دی ونڈ تے راضی نہیں ہو سڳدا، او من ربک دا جواب نہیں ݙے سڳدا۔ ہوٹلیں تے ٻہہ کے اللہ دے گلے نہ کیتے کر۔ 16 مݨ the average ݙیوے وگھا یا 26 مݨ دی ݙیوے، اللہ دی ونڈ تے راضی رہیا کر۔ پتر ݙیوے یا دھی ݙیوے یا کشے نہ ݙیوے، اللہ دی ونڈ تے راضی رہیا کر۔ وسلے نال روٹی کھواوے یا بوچے نال روٹی کھواوے، اللہ دی ونڈ تے راضی رہ ڳیا کر۔ چولے پھٹے پراݨے پواوے یا کاٹن کرنڈی دے پواوے، اللہ دی ونڈ تے راضی رہ ڳیا کر۔ امیریں دیاں گاݙیاں ݙیکھ کے اپݨے سائیکل دی ناشکری نہ کیتی کر۔ لوکیں دیاں کاراں ݙیکھ کے اپݨے موٹر سائیکلیں دے گلے نہ کیتے کر۔ لوکیں دے سائیکل ݙیکھ کے اپݨے پیدل ہووݨ تے شرمندہ نہ ہویا کر۔ اللہ فرمیندے، تیرے سچے ہووݨ دی پہلی دلیل ایہ ہے، رات ݙینہہ سمدے واری، اٹھدے واری، کپڑے پیندے واری، روٹی کھاندے واری، سواری تے ٻہندے واری، دکان دا شٹر چیندی واری، دکان the gate بند کریندی واری، ہر قدم چاوݨ دی واری، اے عقیدہ بݨا، اے نظریہ بݨا، اے مائنڈ بݨا، اے سوچ بݨا کہ اللہ، میں تیرے رب ہووݨ تے راضی ہاں۔ اللہ فرمیندے، جیڑھا میݙے رب ہووݨ کوں من ڳئے، میں اللہ کوں اپݨی جنت دا وارث بݨا۔ آکھو ذرا اچا، ساݙا رب کوݨ ہے؟ اللہ ݙیکھ، اللہ توں ݙیکھ، اللہ توں گواہ تھی، اساں راضی ہیں۔ اللہ تیرے رب ہووݨ تے، اساݙا کوئی رب نہیں اللہ، اللہ ساݙا تیرے سوا کوئی نہیں۔ یا اللہ توں ساݙا رب ہیں، یا اللہ توں ساݙا رب ہیں، یا اللہ توں ساݙا رب ہیں۔ ٻدھی چھٹی دا مالک وی توں ہیں، صحت بیماری دا مالک وی توں ہیں۔ اللہ دے جیڑھا بندہ، میں اللہ رحمت اوں ویلے ݙینداں، میں اللہ برکت اوں ویلے ݙینداں، میں اللہ عزت اوں ویلے ݙینداں، میں اللہ تہاݙے پٹھے کم اوں ویلے سدھے کرینداں، جیڑھے ویلے تساں میکوں رب منݨ تے راضی ہو، جیڑھے ویلے میکوں منیسو، میں اللہ کݙاہیں تہاکوں بارشاں ݙے کے پریشان نہ کریساں۔ جیڑھے ویلے میکوں رب منیسو، میں اللہ سیلاب ݙے کے تہاکوں پریشان نہ کریساں۔ جیڑھے ویلے میکوں رب منیسو، میں اللہ زلزلے ݙے کے تہاݙیاں زمیناں کائنا بھریساں۔ اللہ دے، میں زندگی تہاݙی جنت بݨا ݙیساں، قبر دے سوالیں دے جواب وی صحیح دی توفیق ݙے ݙیساں۔ عقیدہ بݨا، رضیت باللہ ربا، اللہ اساں راضی ہیں، ساݙا رب وی توں ہیں، ساݙا اللہ وی کلھا توں ہیں۔ وݙے وݙے بندے، میکوں ہک بندہ ٹکرے جیڑھا آہدے، مولوی صاحب، تساں جو آہدے ہو اللہ سئیں ہے، ݙکھاؤ کتھ ہے؟ ݙکھاؤ، ٻولو، کتھ ہے؟ او ہک بندے کوں کہیں آکھیا نا بھئی اللہ سئیں کتھ ہے؟ اوں ول چا کے ہک روڳڑا زور دا ایویں ماء دے دھاریں والا زور لا کے سٹیس نا کٹاڑ والا۔ تے آکھیس، یار میکوں اینجھا وٹا ماری، میݙے سر اچ درد ہے۔ اوں آکھے، سر دا درد ݙکھا۔ اوں آکھے، نظردا نہیں۔ اوں آکھے، تیݙا سر دا درد نہیں نظردا، درد چھوٹا ہے، نہیں نظردا۔ اللہ تے اتنا وݙا ہے، وسع کرسیہ السماوات والارض۔ اللہ دی کرسی ستے آسمان تے زمین دے اتے ہے۔ اللہ کیویں نظردے؟ اے آسمان اللہ دے نظرݨ دی دلیل ہے، اے وسدیاں بارشاں اللہ دے نظرݨ دی دلیل ہن۔ تیݙی گھر والی دے پیٹ چوں اندھے ٻچے دے پیدا ہووݨا، اے اللہ ہووݨ دی دلیل ہے۔ اے رات دی تاریکی رب ہووݨ دی دلیل ہے۔ اے سورج دی چمک تے دمک اللہ ہووݨ دی دلیل ہے۔ اے ٹنڈے، لولھے، لنگڑے، اے اللہ ہووݨ دی دلیل ہے۔ اللہ دے، تیں اٹھیں کوں نہیں ݙٹھا، اے اٹھ میݙی دلیل ہن۔ تیں جانوریں کوں نہیں ݙٹھا، اے جانور میݙی دلیل ہن۔ وفی انفسکم افلا تبصرون۔ جے ٻیا کہیں تے یقین نہ آوی، شیشہ لا چا، شیشے اچ اپݨا منہ ݙیکھ چا، تیݙی اکھ ݙسیسی اللہ کائنات اچ موجود ہے۔ تیݙا چہرہ ݙسیسی، تیݙا نک ݙسیسی، تیݙے ہونٹ ݙسیسن، تیݙی ہلݨ والی زبان ݙسیسی، تیݙے ہتھ دی حرکت ݙسیسی، تیݙے جی پھڑ the body ݙسیسی۔ اوئے تیݙے گھر دے ویڑھے اچ چلݨ پھرݨ والے تیݙے ٻال ݙسیسن، رات دا تیݙے دسترخوان تے لڳݨ والیاں نعمتاں ݙسیندین جو میں رب ہاں، میں رب ہاں، میں رب ہاں۔ اوئے میرا بندہ، کجھ وی نہ کر نا، کجھ وی نہ کر، کجھ وی نہ کر، جے تک جیندا ہیں نا، مرݨ تک ایہو نعرہ مریندا رہے، رضیت باللہ ربا، اللہ میں تیرے رب ہووݨ تے راضی ہاں۔ اوئے پتر دھی پرناویں، اے نعرہ مار کے پرنائی کر جو میں اللہ دے رب ہووݨ تے راضی ہاں۔ کوئی تیݙا دھی پتر مرے، اوندا جنازہ چاویں تے اے آکھیا کر، اللہ میں تیݙے رب ہووݨ تے راضی ہاں۔ اوئے روٹی دا لقمہ کھاویں، اے اقرار کیتا کر، اللہ میں تیݙے رب ہووݨ تے راضی ہاں۔ اللہ آہدے تیݙا ایہو نعرہ اتنا پسند آسی، قبر دے سوالیں دے جواب دی وی توفیق ݙیساں تے آخرت دے جنت دا دلہا بݨا۔ رضیت باللہ ربا، رضیت باللہ۔ اچھا، جݙاں میں اللہ دے رب ہووݨ تے راضی ہاں، ہݨ میکوں 20 سال تک پتر نہیں تھیا، میں کہیں ٻئے دے در تے ویساں؟ ٻولو۔ میں راضی کیندے تے ہاں؟ پیو ساݙا ساکوں جتی مرضی حصے نہ ݙیوے، اللہ دی قسم ہے، غیرت والا بندہ کہیں ٻئے کوں پیو نہیں سݙیندا۔ متاں آہدا ہووے، شہر اچ اعلان کرے، ابے میݙے میکوں زمین نہیں ݙتی، بائیکاٹ کر ݙتے سی، اڄ دے بعد اے میݙا ابا نہیں، میݙا ابا ٻیا ہے، کوئی نہ آکھسی۔ اللہ فرمیندے، میں تیکوں آزمائش واسطے پتر کائنا ݙتا، تیں ساکوں رب منݨ ہی چھوڑ ݙتے۔ میں تیکوں بکھا رکھیا ہا تاکہ تیکوں آزماواں، تیں ساکوں رب منݨ ہی چھوڑ ݙتے۔ رضیت باللہ ربا، منݨے، اللہ میں راضی ہاں تیݙے رب ہووݨ تے۔ راضی ہو یا کائنا؟ راضی ہو؟ اے چھوٹی جئی دعا ہے، چھوٹی جئی دعا۔ ایݙے ذرا میں ݙو حدیثاں تیکوں سݨاواں۔ نبی سئیں فرمائے، جیڑھا بندہ آکھے رضی، اے ہݨ تساں یاد کرو، سارے یاد کرو۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ورسولا۔ اے کتی جملے ہن؟ ترائے۔ کتی؟ ٻولو، کتی ہن؟ ہکا دعا، ترائے جملے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، حضرت پاک پیغمبر دی حدیث ہے، جیڑھا بندہ سویر نال ترائے واری اے دعا چا پڑھے، تے جیڑھا بندہ شام دا ترائے واری اے دعا چا پڑھے، اللہ دے نبی دی حدیث ہے، آکھے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ورسولا۔ امام کائنات نے فرمائے، جیڑھا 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 فجر دے بعد ترائے واری آہدے، شام دے بعد ترائے واری آہدے، اوندا کیا تھیسی؟ نبی دا فرمان وی، آپ نے فرمایا، کان حقا علی اللہ ان یرضیہ۔ اللہ دے نبی فرمائے، ترائے واری سویرے، ترائے واری شام، اے جیڑھا بندہ آکھے، نبی سئیں فرمائے، اللہ پاک دا حق بݨدے ترائے واری سویرے آکھݨ آلے، شام کوں ترائے واری آکھݨ آلے بندے نال اللہ راضی تھی پووے۔ نبی سئیں فرمائے، اللہ آہدے، اے میݙا ہݨ حق بݨ ڳئے کہ جیڑھا میݙے بارے آہدے، اللہ تیݙے رب ہووݨ تے راضی ہاں۔ نبی سئیں فرمائے، ول اللہ آہدے، ساݙا وی حق ہے، اساں ہی آکھوں۔ اللہ آہدے، ونڄ، تیں ݙینہہ اچ چھی واری آکھے، میں عرش توں اعلان کرینداں، بندہ، میں اللہ وی تیݙے تے راضی ہاں۔ میں اللہ وی تیݙے تے راضی ہاں۔ ترائے واری جیڑھا سویر نال پڑھے تے ترائے واری جیڑھا شام دا، اے پوڑی بݨا کے ݙیندا پیاں، پوڑی۔ اے حکیم صاحب دی پوڑی ہے۔ ترائے واری سویر نال پڑھ، ترائے واری شام نال۔ کݙاہیں تیکوں اللہ دے علاوہ ایݙے اوݙے ونڄݨ دی لوڑ نہ تھیسی۔ صحیح مسلم دی حدیث ہے، ابو سعید خدری حدیث دے راوی ہن۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا بندہ ہک واری آکھے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ورسولا۔ ابو سعید خدری آہدے، میں نبی دے کنیں تے سݨے، مسلم شریف دی حدیث ہے، آپ نے فرمایا، جیڑھا بندہ ہک واری آہدا ٻیٹھا ہووے، وجبت لہ الجنۃ، اللہ ایندے تے جنت واجب کر ݙیندے۔ اللہ راضی وی تھی ڳیا، اللہ جنت وی واجب کر ݙتی۔ ٻیا چاہیدا کیا ہے ساکوں؟ صرف اے آکھݨ نال، اللہ اساں راضی ہیں۔ ویلے ݙیکھ، بارش آوے، بارش کوں مندے نہ کڈھے کر، سیلاب کوں مندے نہ کڈھے کر، ایکسیڈنٹ تھیوے تے کار کوں مندے نہ کڈھے کر، زمانے کوں مندے نہ کڈھے کر، وقت کوں مندے نہ کڈھے کر، برا بھلا نہ آکھیا کر۔ منہ جھکا کے، اکھیں نوا کے، کاوڑ پی کے، درد پچا کے، ایہو جملہ آلا چھوڑیا کر، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اے اللہ، جو کجھ کیتئی میں راضی ہاں، تیݙے نبی، تیݙے رسول دے نبی ہووݨ تے راضی ہاں، تیݙے دین دے اسلام ہووݨ تے راضی ہاں، تیݙے رب ہووݨ تے راضی ہاں۔ حضرت ابو سعید خدری آہدن، نبی سئیں فرمائے، اللہ ولوں آواز آندی ہے، وجبت لہ الجنۃ، اساں تیݙے اتے جنت واجب کر ݙتی۔ ٻئی حدیث سݨ ذرا، نبی دی سعد بن ابی وقاص حدیث دے راوی ہن، صحیح مسلم دی حدیث ہے۔ نبی صلی فرمائے، جیڑھا بندہ پڑھے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، اے پڑھے چا، غفر لہ ذنبہ، اللہ اوندے سارے گناہ معاف کر ݙیندا۔ گناہ معاف تھی ڳئے، جنت واجب تھی ڳئی، اللہ دے راضی ہووݨ دا وی اعلان تھی ڳیا، سوالیں دا جواب وی صحیح تھی ڳیا تے زندگی وی سوہݨی تھی ڳئی۔ زندگی گزار اللہ دے رب ہووݨ تے راضی تھی کے، نبی دے رسول ہووݨ تے راضی تھی کے، دین دے اسلام ہووݨ تے راضی۔ اوئے اسلام تے راضی ہو یا کوئی ٻیا مذہب ہووے؟ اوئے اسلام تے راضی ہو؟ تساں سرچ کرو، ویڈیو کلپ ݙیکھو، انڈیا دے کراڑ مردن، انہیں کوں کاٹھیاں چوا کے بھا لائی ویندی ہے۔ اوکوں ݙیکھ کے پتہ لڳسی اسلام کتنا سوہݨا مذہب ہے۔ میں دعوے نال آہداں، کہیں مذہب وچ اتنا احترام نہیں منݨ آلیاں دا جتنا اسلام وچ احترام ہے۔ اچھا، آپ ݙسا، بندہ مر ڳئے، اسلام مذہب دا ناں گھنݨ والا بندہ مر ڳئے، اسلام آہدے میݙا ناں گھندا، ایندے پہلے ایویں کرو، ݙوہیں انگوٹھے پیریں آلے ٻدھو چا، تے ایندی کھاٻی وی ٻدھو چا، تے ایویں کرو، ایکوں رلاؤ چا، اے نہ ہووے بد شکل تھی ونڄے۔ ول سارے رلو، ایکوں غسل ݙیو پیار نال، ول ایکوں چنڳی چٹی، اللہ دی قسم ہے، کوئی مذہب اتنا احترام نہیں ݙیندا۔ ولا ایویں کرو، ایکوں مونڈھے تے چاؤ۔ واہ، اللہ دی قسم ہے، کݙاہیں ایویں کھوٹ دی ڈولی وی نہیں اٹھی۔ ایکوں مونڈھے تے چاؤ، چارے چاؤ۔ اسلام آہدے جیڑھا جتنا زیادہ مونڈھے ݙیسی، اتنا میں اوکوں زیادہ اجر ݙیساں۔ چاؤ ایکوں۔ اللہ، اے کون پیا ویندے؟ بادشاہ ہے۔ اللہ آہدے نہیں، عام جیہا غریب ہے، مذہب اسلام دا نعرہ مریندا ہا، میݙے رب ہووݨ تے راضی ہا، میݙے نبی دے رسول ہووݨ تے راضی ہا۔ اے جے تک جیندا ہا، عزت نال جیندا رہ ڳئے، جیلے مر ڳئے، اساں ایندے جنازے کوں وی عزت ݙے ݙتی۔ قبر اچ، قبر، کیڑھا مذہب ہے جیڑھا قبر ذکر کریندے؟ کیڑھا مذہب ہے جیڑھا استنجے دی تعلیم ݙیوے؟ کیڑھا مذہب ہے جیڑھا وضو ݙساوے؟ کیڑھا مذہب ہے جیڑھا مسواک ݙساوے؟ اللہ آہدے میݙے رب ہووݨ تے راضی رہ، میݙے نبی دے رسول ہووݨ تے راضی رہ، میݙے دین دے اسلام ہووݨ تے راضی۔ ترائے کم توں چا کر، تیکوں کݙاہیں شرمندہ نہ کریساں۔ جے چوتھا کم ڳولݨ دی کوشش کیتو، ایویں اندھاریاں ݙیساں۔ جے چوتھا کم لبھݨ دی کوشش کیتو، ایویں سیلاب دے ریلے ݙیساں۔ اگر تیں چوتھا کم تلاش کیتا، اللہ گواہ تھی ونڄ، ساݙا رب توں ہئیں، ساݙا رہبر تیݙا نبی ہے۔ اساں تیݙے نبی دے علاوہ ٻیا کہیں تے رہبری نہیں گھندے۔ ساݙا سکا پیو ہووے، ساݙا ݙاݙا ہووے، ساݙا استاد ہووے، ساݙا مفتی ہووے، ساݙا شیخ الحدیث ہووے، ساݙا امام ہووے، ساݙا خطیب ہووے، ساݙا عالم ہووے، ساݙا بادشاہ ہووے، ہک پاسوں تیݙے پاک رسول دا فرمان ہووے، اساں سارے رشتے دار قربان کرݨ تے تیار ہیں، تیݙے نبی دے رسول ہووݨ تے ذرہ برابر ہی شک کائنی۔ اللہ راضی ہے۔ اللہ آہدے ایجھے بندے کوں میں رسوا نہیں کریندا۔ ساݙے اچ عذاب کیوں ہن؟ شرمندگی کیوں ہے؟ رسوائی کیوں ہے؟ آپس دی کھاپت، چوری، ڈکیتی، بدمعاشی کیوں ہے؟ کیونکہ اساں اللہ دے رب ہووݨ تے راضی۔ ٻولو۔ اچھا، اے جیڑھا ٻکرا چھترا غیر دے ناں تے ذبح کریندے، اے اللہ دے رب ہووݨ تے راضی ہے؟ جیڑھا بندہ غیر دے ناں دیاں نذراں منے، اے رب ہووݨ تے راضی ہے؟ جیڑھا نبی پاک کوں چھوڑ کے نبی دے امتی کوں امام اعظم منے، اے نبی دے رسول ہووݨ تے راضی ہے؟ جیڑھا رب دے دین اسلام کوں چھوڑ کے غیریں دیاں باتاں منے، اے رب دے دین اسلام ہووݨ تے راضی ہے؟ نہیں میݙا بھائی، قبر اچ ترائے سوال تھیسن تے ترائے سوالاں دے جواب اوکوں نصیب تھیسن جیڑھا ساری زندگی، ساری زندگی، ساری زندگی خوشی غمی اچ اے نعرہ مریندا رہوے، رضیت باللہ ربا، اللہ میں تیݙے رب ہووݨ تے راضی ہاں، وبالاسلام دینا، اللہ میں تیݙے دین دے اسلام ہووݨ تے راضی ہاں، وبمحمد نبیا ورسولا، اللہ میں تیݙے نبی محمد دے رسول ہووݨ تے۔ ٻولو، ابو جہل نبی دا دشمن ہا یا کائنا؟ ٻولیندے نہیں۔ اوئے او اللہ کوں رب منیندا ہا، او نبی کوں رسول منݨ تے تیار، تے رب دے دین کوں اسلام منݨ تے تیار، کافر تھی کے موئے، ابو لہب کافر تھی کے موئے۔ ایں واسطے بھائی جان، اے اسلام دی تعلیم ہے، اے قرآن دی تعلیم ہے۔ میݙے وسیب دے دوست آئے ٻیٹھے ہو، میں ایہا تہاکوں بات سمجھیساں، ساری زندگی ݙکھ آون، اولاد ملے نہ ملے، گھاٹے آون، خسارے آون، بیماری آوے، مصیبت آوے، ذہن اے بݨایا کر جو اساں اللہ دے رب ہووݨ تے راضی ہیں۔ ایویں یا کائنا؟ طریقہ جیڑھا ہی منویں، طریقہ جیڑھا ہی۔ اچھا، ٻئی ڳالھ سمجھو، میں بات مکیندا پیاں۔ قیامت والے ݙینہہ ساݙے تہاݙے کنے ݙو سوال ضرور تھیسن۔ انہیں ترائے سوالیں دے علاوہ ݙو۔ پہلا سوال تھیسی، جیڑھا کم کریندا رہ ڳئیں نا، کیوں کریندا رہ ڳئیں؟ ݙوجھا سوال تھیسی، جیڑھا کم کریندا رہ ڳئیں، کیندے ݙسݨ تے کریندا رہ ڳئیں؟ بس۔ او چاچا، بس، اے مک ڳئی، پورا دین ہے، اے پوری شریعت ہے۔ اللہ آکھسی، جیڑھا کم کریندا رہ ڳئیں، کیوں؟ نمبر 2، جیڑھا کم کریندا رہ ڳئیں، کیندے طریقے تے کریندا رہ ڳئیں؟ ڳالھ ختم۔ جواب ݙس چھوڑ۔ اللہ، پہلے سوال دا جواب ہے، میں جیڑھا ہی کم کیتے، تیکوں راضی کرݨ دی خاطر کیتے۔ اللہ آکھسی شاباش، پاس ہیں۔ تے ݙوجھا جواب ہے، میں جیڑھا ہی کم کیتے، تیݙے بھیڄے ہوئے رسول دے ݙسے ہوئے طریقے تے کیتے۔ اللہ آکھسی شاباش، قیل ادخل الجنۃ، ایندے واسطے جنت دے دروازے کھول ݙے۔ ٻیا کوئی سوال کائنی، بس اے ݙو سوال تیار کر۔ اللہ پچھسی سوال، کم کیوں کیتا ہاوی؟ ݙوجھا اے پچھسی، کم کیندے طریقے تے کیتا ہاوی؟ تریجھی ڳالھ کائنی۔ اللہ دے رب ہووݨ تے راضی رہ، نبی دے محمد رسول ہووݨ تے راضی رہ، دین دے اسلام ہووݨ تے راضی رہ۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔